سلاملار، سایغیلار، جواد بی و باشقا دوستلار. محمود بی توخونان نقطه‌لره من آرتیق تکرارلامایاجاغام اونو. باخینیز، بو بیانیه‌دن اؤنجه‌یه بیر آز گلسک، بیر تروریستی کی، 2000، نئچه مین اینسانی ایسته‌ییردی اؤلدورسون و 20 ایلدن آرتیق زیندانا دا محکوم اولموشدو، اسداللهی، بیلیرسینیز. بونو ایچریده او قیام دالغالاری یاتدیقدان سونرا بلژیک دؤولتی و ایران رژیمی راحتجاسینا معامله ائله‌دی. و بونون دا معنیسی بودور کی، ایران رژیمی گلیب مخالفلری خارجده ترور ائله‌یه بیلر، فعالیتلرینه تأثیر قویا بیلر، سونرا دا گلیب معامله ائله‌یه بیلر. بو ایشین ویجی ده ار گئج بیزه ده یئتیشه‌جکدیر و یئتیشمکده‌دیر ده. یعنی بیز ده تهدید آلتینداییق. بروکسل یوروشوندن سونرا نئچه مدت ایدی کی، بیلیرسینیز، رئیسی ایله آوروپا دؤولتلری هئچ بیر مقام فلان دانیشمیردی. رئیسی بروکسل یوروشوندن سونرا تلفن ائله‌دی و بلژیکین باش باکانی ایله ده دانیشدی و سؤزو ده بو ایدی کی، اورادا مجاهدلر و تجزیه‌طلبلر، اونلارین اورادا اولان تظاهراتلارینین قاباغی آلینمالیدیر. اورادا تجزیه‌طلب دئدیگینده بیر ان، یعنی بیر میللی مسئله اوچون اورا ییغیشان تظاهرات بیزیم تظاهراتیمیزدیر. یعنی بیزی ده تهلکه آلتینا سالماغا چالیشیردیلار و بیزیم ده فعالیتلریمیزی محدودلاشدیرماغا چالیشیرلار. عینی حالدا آوروپادا یاشایان فعاللار، سیاسی فعاللار، ایندی هانسی جریانا باغلی اولمالاریندان آسیلی اولمایاراق جدی شکیلده تهدید آلتینا گیرمکده‌دیرلر. بو دا بیر گئرچکدیر. بونلارین هامیسینی نظرده توتاراق، بیز بونلارین هامیسینا اعتراض ائله‌میشیک و اونون ایچینده آلبانیدا مجاهدلرین کمپینه اولان پلیس طرفیندن باسیلمانی دا بیز بونو هم پناهنده‌لر و یا قاچقینلاری قورویان کنوانسیونلارا ضدی گؤره‌رک، هم ده کی، پلیسین اورادا تعدادینی نظرده توتاراق متناسب بیر گیریش دئییل. دوزدور، کنوانسیونلارا دایاناراق هر دؤولتین حاق، ایندی بیز بورادا هامیمیز پناهنده اولاراق گلمیشیک ده. بیزیم فعالیت، سیاسی حاققیمیز واردی. یاشادیغیمیز اؤلکه‌لرین ده دؤولتلرینین بیزیم فعالیتلریمیزی قانون اساسیندا اولوب اولماماسینا دا اونلارین حاققی وار. ایندی بو مجاهد ده اولا بیلر، بیز ده اولا بیلیریک، باشقاسی دا اولا بیلر. آمما قانون اساسیندا ائله‌مه‌لیدیر و قانونو دوغرو تثبیت ائله‌مه‌لیدیر. بو، اینسان حاقلاری و حقوق باخیمیندان دئییرم. باشقا مسئله ده محمود بی ده اشاره ائله‌دی. بورادا بیر دنه معامله‌نین، آلوئرین ایران، آمریکا و آلبانی آراسیندا و بعضی آوروپا دؤولتلری آراسیندا اولماسی، یعنی چوخ مشخص بیر شئیدیر. آلبانیا دا چوخ دا او قدر دموکراتیک بیر اؤلکه دئییل. اولاً آوروپا بیرلیگینین عضوو دئییل. ساده‌جه ناتودا عضوودور. چوخ دا اورادا حقوق دؤولتی و راپورو، اینسان حاقلاری راپورو چوخ دا ساغلام بیر راپورو یوخدور. یعنی اصلینده آلبانی‌نین آمریکا، یعنی گؤز قیرپمادان اصلاً بو مسئله ایله ایلگیلی هر هانسی بیر ایش گؤرمه ده، یعنی کاپاسیته‌سی و، نه جور دئیرلر، اختیاری دا یوخدور. و آمما بیز آذربایجان میللی حرکتی دئمه‌ییم ده، یعنی حرکتینه منسوب پارتیالار اولاراق نییه مسئله‌یه بو شکیلده باخدیق؟ او بیریسی جنبه‌لرینی دئدیم. بیزیم باخیشیمیز بیر آز پراگماتیستی و عینی حالدا رئالیستی بیر حرکتدیر. دوشونون، تراکتورون اویونلارینی، مسابقه‌لرینی صرفاً بونا گؤره کی، تراکتور پرسپولیس ایله اویناییر، او زامان دئسین، پرسپولیس اوچون فارسچیلیغی تمثیل ائله‌ییر، دا آرتیق بیز مسابقه‌یه گیرمک ایسته‌میریک. حالبوکی اگر اوتماق ایسته‌ییرسه، اویوندا قالماق ایسته‌ییرسه، پرسپولیسی ایله ده مسابقه وئره‌جک، نه استقلالی ایله ده، او بیریسی ایله ده، بو بیریسی ایله ده. بیزیم حرکتده تأسفله، یعنی بو 30 ایله یاخین حرکتیمیزده بیر آز، نه جور دئییم، حرکتیمیز او رئالیستی باخیشدان آشاغی-یوخاری یوخسون اولوبدور. یعنی بئله بیر اولمایان فرضی تصور یارانیب کی، سانکی آذربایجان، گونئی آذربایجان باغیمسیزدیر، مستقلدیر و اورادا ایراندا اولوب بیتنلر، ایسترسه حاکم فاشیزم، ایسترسه غیرحاکم فاشیزم و ریسیزمین اصلاً بیزله علاقه‌سی یوخدور. بیز ائله اؤز آذربایجان ایچینده و آذربایجان نیرولاری اولاراق اؤزوموز تک باشینا بو رژیمی گؤتوروب یئرینه اؤزوموزون ایسته‌دیگیمیز سیستمی، ایندی باغیمسیز شکلینده دؤولتیمیزی قوراجاغیق. بو باخیشی، بو متودو بیز دوغرو بیلمیریک، رئالیستی بیلمیریک و آذربایجان میللی منفعتلرینی تأمین ائله‌ین بیر متود، بیر روش ده بیلمیریک. و بیزیم یاراتدیغیمیز ائتلاف دا، بو ائتلاف دا اولایلاردان سونرا چیخمیش بیر ائتلافدیر، دوزدور. آمما بونون کؤکو وار. یعنی، 5 ایل بوندان قاباق من سیزه نئچه دنه یازیمی، مصاحبه‌می کی، میللتلر ائتلافی ائله‌یه بیلر کی، ایران رژیمینین عهده‌سیندن گله، هم میللتلرین حاققینی تأمین ائله‌یه، هم ده ایران رژیمینی آرادان آپارا. 2015-ده منیم یازیلاریمی بو موردده گؤررسینیز. حتی میللتلر ائتلافی ایله ایلگیلی 4 ایل بوندان قاباق بروکسلده ائله محمود بیین ده تشریفی واردی. بو، عیناً بو عنواندا بیز سمینار کئچیرتمیشیک. آوروپا پارلمانیندا سمینار کئچیرتمیشیک بو عنواندا و ان بؤیوگون ده، داها بؤیوک شکیلده سمینار کی پلانلامیشدیق، اوکراینادا اولسون، هتل فلان هامیسی دا توتولموشدو. تأسفله اول کووید ایله، یعنی اوست-اوسته دوشدو، سونرا دا جنگ اولدو فلان. گلدیک بو مرحله‌یه. من گؤرورم کی، بعضاً بیزه حمله ائله‌ییرلر کی، هه، بو 11 آیلیق اولایلاردان سونرا زنجیرده‌کی فلان، بونلار دا علاقه دوشدولر، گلدیلر، بیر ائتلاف یاراتدیلار. حالبوکی ان آزی بو ائتلاف یاراتمانین بیر 5 ایلده سابقه‌سی واردی. یعنی، خلاصه‌سینی دئسم، بو کی، مجاهدلرین ماهیتی غیردموکراتیک بیر ماهیتلری وار، اوندا کیمسه‌نین سؤزو یوخدور. مجاهدلر کئچمیشده سلاحلی موباریزه‌ده اولوبلار، یا حتی ترور لیستینده اولوبلار، او دا بیر گئرچکدیر. آمما مجاهدلر آلبانیایا گلندن سونرا آرتیق ترور لیسته‌سیندن ده چیخیبلار و یعنی سلاحلی موباریزه ده آپارمیرلار. میللتلر مسئله‌سینه گلینجه مجاهدلرین توتومو البته کی، بیزی اقناع ائتمیر، آمما سلطنتچیلرله، حتی شورای گذارلا، او بیریسی مرکزیتچی جریانلارلا مقایسه ائتدیگیمیزده پیلله-پیلله بونلار هر هانسی ایندی اؤز مصلحتلری و یا باسقیلار نتیجه‌سینده گئتدیکجه میللتلر مسئله‌سینه او بیریسی جریانلاردان داها مناسب مناسبتلر گؤستریبلر. آنجاق بو بیزی اقناع ائتمیر. بیز ایسته‌میریک کی، مثلا، اؤنجه‌دن قورولموش پلاتفورملار، اؤنجه‌دن قورولموش جریانلار کی، اؤز هژمونیالارین اؤنجه‌دن ساغلاییبلار، اونلارین ایچینه گیره‌رک سیاست یورودک. اونون عوضینه بیز اؤز پلاتفورموموزو یاراتمیشیق و بوتون جریانلارا تأثیر ائتمه و نهایتده ذاتاً تورکلر، گونئی آذربایجان، قاشقای، خراسان تورکلری و تورکمن، بو اؤزو ائله تک باشینا بیر، نئجه دئیرلر، بیر ائتلافدیر، بیر جریاندیر، بیر آلترناتیودیر. و بو پتانسیلی نظرده توتاراق بیزیم هدفیمیز، یعنی گئدیشاتا تورکلری سایین صالح بی، خالق مجاهدلرینین بونلاری سیویل تشکیلات کیمی تانیییرسینیز، یوخسا سلاحلی موباریزه، یعنی سلاحلی دعوا ائله‌ین بیر تشکیلات کیمی؟ باخساق، مجاهدلرین الینده ایندیکی دورومونا بیز باخیریق دا. یعنی بیر دنه بیر دعوایا یئتیشنده اونون کئچمیشینه ایلگیلی بیر دعوا یئتیشیلیبدیر و حکمو صادر اولوب، او گئتدی. آمما ایندیکی دورومدا مجاهدلر سلاحلی موباریزه آپارمیرلار و ایران دؤولتیندن سونرا هر هانسی بیر دؤولتین ده ترور لیسته‌سینده دئییللر. گئرچک بودور. بلی، ترور لیسته‌سینده ایدیلر. بو شئیدیر ده، یعنی بو بئله گؤتورنده، بو لازیم اولاندا آوروپا، آمریکا ترور لیسته‌سینه سالیر. لازیم اولاندا ترور لیسته‌سیندن گؤتورور. بلی، بلی. یعنی او دئمکدیر کی، بیر، او دئمکدیر کی، باغیشلایین، یعنی بیر ماشا تشکیلاتیدیر. نه زامان لازیم اولور استفاده ائله‌ییرلر، نه زامان لازیم اولور استفاده ائتمیرلر. و من بیر شئی ده خاطیرلادیم، دیرلی تاماشاچیلارین دقتینه. فروغ جاودان عملیاتیندا رجوی بیر بیانات وئردی کی، تبریز هر 3 ساعاتدان بیر بومباردمان اولوناجاق. بو هله او زامان تهران یوخ، اصفهان یوخ، شیراز یوخ، آمما تبریز. محض اوراداکی لشکر عاشورایا گؤره. یعنی بیز، ایندی سیز دئییرسینیز کی، کئچمیشده سلاحلی موباریزه آپاریبلار، ایندی سیویل موباریزه آپاریرلار دئیه بیز گرک اونلارا دستک وئرک. بو بیر قدر منه گؤره، یعنی منطق محکوم ائتمیسینیز. دستک، یعنی بیر نوع دستکدیر. بلی، بویورون. بو بحثین عنوانی تکجه خالق مجاهدلره دستک عنوانیندا کی یازیلیبدیر. بونا دا منیم اعتراضیم وار. بیز خالق مجاهدلره اصلا و اصلا دستک وئرمه‌میشیک. بورادا ایران و آمریکا، آلبانی، بیر سیرا دؤولتلرین معامله‌لرینه و اورادا اولان پلیسین باسقینینا و بورادا بیزیم اؤز امنیتیمیزی تهلکه‌یه سالان عمللری بیز محکوم ائله‌میشیک. بیز اصلا و اصلا خالق مجاهدلرینه دستک وئرمه‌میشیک.